بسم أب وولد ومنفس قدوس أحد أملاك أمين أمن العالم زلهم فقرات كبرات دقي كمير لهم كمي كنيكم سلام እግዚአብሔር ይብዛሐልኩም ቤትኩም ይባረኽ ሽግርኩም ይቀንጠጥ ሰላምኩም ይብዛሕ ዞም ደቀይ ኣብ ወርሓ ኣብ ቅንያት ትንሳኤና ዘለና ስለዚ ክርስቶስ ተንስኡ በሐቅ ተንስኡ መቸስ እዞም نقال أملاخ التفكرون التكاتاتولون جيرز فوتوكم سي انتهي مخبلكم تتقرين عندي ده حصر النمبر بمنتهي كقول صوكم سلازف قراتي حجي إذا فيديو زي كل سب كم مهار الله كمو كم مهار الله قال ملوك قدر جاي لي فلني جن نمنتهي خوم زبزول خلوم مخنياتو كم دك أبات كم دك رستي كم دك منجستسي تعانيدكم كريئكم سي عيخ لن ننزل بكا وش تيسي انزل حجي فاسي كامس يخمسي دحرين تاي بكا كريستوس ساموتان بأبي حيل والسلطان أسرو لسيطان أقازو لأدام سلام إميزيس كونه في السحاوة سلام تباحي للتقعيد هجي مستوم زبالو تلكيمكم كتخدي داليكم نفسكم كتخلو سلازم نقول له زي صنعة كصنعة كم مهار الله حجزوا دك أباتيهم عبت بيت كريستيان مسيحهم مسنة تايتخونو السخم السخي بفلاي السخسي نعملاخسي تقدس ينعخ خبلي ميتو السخاخة نعخ خبلي السخاخة تقدسو مسنة تاخون كايتمسا السخات فقوريخا السختا فقرتيخ alright سلازي اتناي كهن مسبلة تاناي مؤمن بأبي حيل وسلطان كندق معنا بأبي حيل وسلطان ده الدحري بلو بأبي حيل وسلطان أجازو لأدم أجازو لأدم أجازو لأدم إمي إزيس سكبليا سكبلا إمي إزيس يزيس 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 نفعتي في السها وسلام في السها وسلام زي أكو درجة زي صنع عيل أنت أو خلهم تردوا حرام الشيء سلازي انتاي ابزيا دقنا زوم سب أستراليان عدي إنجليزن كندان أمريكان كا زوم فقرات لب باكيروس دو سرقو تين ايجرز يوز من اسيات سلازي ازيهم كسكن انتاي ناخذ بلوم تا كريستوس تنسى موتان تبزلا Christ has risen يبلتكهن sorry Christ has risen from the dead with great power and authority he chained Satan he freed Adam peace henceforth prevail joy and peace ولاتهم كهنات زي أصنعنا ينت صنحنا نعمتا وتم قلعت مسانا تساتفنا انت خينو خونينا ولاتهم انجليش زي كالو خمز خمايسي بتغرينيا صحيفنا يوم مصيناس انتبلنا يو اتم كبرات ابوتات بوانجيل كبرو دقوخم ايتعبرو حدراخم زي كال يلن أملاخ حسكاسي بتحيل ذهبن كريستوس نخلو خولة هراي اتوم دقنا اتي
ንምጽንዑ ዘሸግሮም ኣይኮነን እተናቶም ተን ኣርባዕተ ኸጽንዑወን ዘለዎም ግን with great power and authority he freed Adam henceforth henceforth joy and peace I wish you a blessed feast of the resurrection. May the joy and hope of the resurrection fill your heart with peace and guide you in the right path. Thank you for watching. ካብ ልቢ እዘፍቅረኩም ግን بحنتي مسحق كفانوكم سبعيو بعدنا بيت كريستيان يكيدني دحر تي من يخم تبلو تعركو سمعت السخاسي وي اسلام ابل وي دما كريستيان ابل نبر اي كريستيان اي اسلام ايسي سؤالك اقول اي تخونيخا حجي بيت كريستيان كتمصى لك لو معمد فاسيكا تسالم لك ازي اخاتا زلعلت ነገር يعني راب عدنا دق استحرنخ دحر تحقي دحري فاسيكا تسالم زي تموت زمصالنا حجي اتابعو كمصى ايدلين لو معمد سي مصي خوسده كايلو خاب غزا حيزو خيدو مسكدو دحر ابت غزا ابتي بيت كريستيان كبصحو خلو غاطامي ህዝቢ ተኣኪቡ ጻዕዳ ተኸዲኑ ጥዋፍ አብሪሁ ምስት ጸልማት ናይ ሃገረሰብ ካት ጥዋፍን ተጻዕዳ ክዳውንትን ደሚቁ ታ መዋእላ ዝጸመዋ ደቃ ዝረሓቅዋ ቤተ ክርስቲያን ሽዑ ተኣኪቦም ላ መሓድ ድምቀት እዩ ድሓር ትንሳኤ ከንዳ ተባህለ ከሎ ኣብቲ ቅጣ ቤተ ክርስቲያን በጽሖም ምስቱ መዝሙር አቡ ብጽሕ ክብሉ ክርስቶስ ተንሳሙታን ክብል ጸኒሕዎም ትካህን ትህዝቢ በአብይ ኃይል ወስልጣን ተኻህን መሊሱ አሰሮ ለሰይጣን ብለሎ ወየሰብአይ ተዓወት አበይ ረኸበታ ኢሉ ይበሃል እሞ አመስቀር ረኺብዎ ንብለኩም ንሕና ኸኣ ዕዳና ተቐንጢጥልና وسطت مصحف ادهم لادم ولهوان كوينو نهلكم تنساء مسملو تسفو نتحغسلو نستمقرو كابت عالم تقربلنا مسانا خلات كابو وصينا مسكروسس نمبر love you guys كاب معمق لب يفقركم امدرت لنا خنرخبينا ان سماين تغشناون كم تبحغوا يا ابو شعوب بزبلو ابو اندي ودستي سعن حدن عمت كوينو مالو أزيوم جرماز ملهم كهنيم قداسي زت مزجب تمهريهم قال وانجيل بعقمهم زسبكيهم እግዚአብሔር መስገን أزيوم فتوز خانو كهنيم انتي بلو انت بخلفة من كحلفة انت بمحرته كلنا خن أتيهم زبلو أب مدري انت لنا خن الرخبينا نسمع انت تصوعناون أبو أبتزال عالما وهوت كن الرخبينا I love you guys. بتعمي اسفوت وكم زمدك